ترضى سيدي احلفك بباب امك ولهسه ما شفيته عدله منك هاي ابا عبد الله. سيدي قبل الكلب العقور اذا طرق بابك لا يخرج خاليا. انا خادمكم سيدي، ادق الباب، اهل الفضليه عندهم حوائج مولاي. سيدي ابا عبد الله، سيدي اسال زينب، سيدي اسال رقيه، سيدي قل لابوك علي الدولة بكر وعليك لو ما بكر. مد الحسين يده اليسرى يريد أن يستر عورته، ولا عورة للحسين. والله قطع شمال الحسين. أقلكم السوى بها الأولاد، أقلكم السوى بها الأولاد. وين اللي يبايع الحسين؟ وين اللي يبايع الحسين؟ وين الشفة ما يعزه مثل شفة ابو فاضل؟ وين اللي يشيل شفة؟ يلا يلا اللي يريد حاجته يصيح حسين. حسين حسين. رمى كفي الحسين. يقول رفعت زندي الحسين وسلبت سروال الحسين، فسمعت أم الحسين تقول قطع الله يمينك وشمالك، فرأيتها محدودبة الظهر، فقلت ومن تكوني؟ قالت أنا أم الحسين. زينب زينب حلفوني حلفوني ما أقرأ على رقية، حلفوني والله كنت ناويكم نية، والله كنت ناويكم نية أقرأ لكم رواية عن رقية إلا خليك يشق هدومي، بس حلفوني واسفا غلطت، واسفا غلطت والله. أنا يمك يا زينب مو بعيد، والله مو بعيدة مو بعيدة، وشفت حسين من حي. اخوتي اخوتي خلينا نتلقى صاحب الزمان. اخوتي اخوتي اهل الفضلية، خالد خالد فاطمة العليلة تقول من راد يطلع ضعن الحسين. من رخصتك سيد فاطمة، من راد يطلع ضعن الحسين. الحسين صاح زينب، قالت نعم سيدي. قال ليلى، قالت نعم سيدي. رباب، نعم سيدي. صاح الحسين بصوت منكسر رقية، قالت نعم سيدي. قال أعدوا أغراضكم، عندنا سفر إلى العراق. بقى هذا خوش مجلس، هذا ارد اهوس والله للعباس، ارد اهوس، ارد اهوس لابو فاضل، هذا خوش مجلس. اللي العبرة حارة هيك خوش مجلس. اعدوا اغراضكم واستعدوا لسفركم الى العراق. يقول جاءت فاطمة العليلة، أبا أحضر أغراضي. ها عندك عورة ولا لا؟ عندك ولا؟ قال الحسين لا. أبا لمه؟ قال بنيتي لأنك صغيرة. قالت انك مريضة؟ قالت عين السجاد كذلك مريض. قال الحسين اصالحك بسم الله الرحمن الرحيم، اني اسكنت من ذريتي بواد غير ذي زرع. قالت ابا هكذا؟ قال نعم. قال ابويا تبقين بوحدك بالدار على مو شيعتنا؟ وينهم الشيعة؟ وينهم اليوم اهل الفضلية؟ وينهم؟ حيهم. ألا من ناصر ينصرنا. اكو واحد ما بيجي، خلنا ننزل اسولف وياه سالفة خاصة بالنا، خلى قلنا صاحب الزمان شي يقول عن ما يبكي على الحسين. ابا تتركني وحدي؟ تحرك ركب الحسين، تحرك ركب الحسين، راح يعوفكم الحسين تبقون وتمشون وراه. تحرك ركب الحسين وإذا بصوت منكسر مريضة، صوت أبا يا حسين، أبا يا حسين. زينب قالت حسين حسين، أرى أن فاطمة العليلة خرجت تركض وليس لها قوة تركض. الحسين بوعي الفرس رجع. ها ابويا تقول ابويا خذوني وياكم اسرجني. لا لا صدق ارد جديها من الحسين، اللي جد بطاسه يطول، ارد جد بعمامتك يا حسين. اللي عنده حاجه اللهم اقضي حاجته، اللي عنده مريض اللهم شافي مريضه. قل ابويا خذوني وياكم واسرج الخيل واحط فراشكم لوجه الجليل. ابويا والله ما ظل بعد حيل، ما ظل بعد حيل، ابويا والله ما ظل بعد حيل يا ابو مريم. الحسين قال بنيه ولا نجوي احد. يلا يلا انتم تقرون وانا اسمعكم الشاهد الحسين. ويا انا جوي احدى وحتى الظهر ويا وجهي غريبة وش بداية الحسين كلكم اقرا، حتى الشرطة البرة. يلا ابويا اقروا كلكم، هذا قائد الشرطة ابوكم ابي يقرا وياكم. ويا نجوي احدى وحتى الظهر. يلا ابويا. ويا جدي غريبة وش. لا هذا المجلس مو طبيعي وعدل، لا هذا بنظرة صاحب الزمان. ويا جدهم كلهم يشيلون جنوب. تفضل بالزهرة بعد ما عندي موجة. تفضل. هلا هلا، شيل ايدك شيل ايدك شيل ايدك، استقبل يلا. اوجع ولا اوجع؟ شيل ايدك ايه. حق الزهرة عيد عيد عيد. عيد بحق وانت ضعن الحسين وبعد ضعن الحسين ايش قال لك؟ شيل ايدك الخاطر تشخل عليه. الله ويا الله. يا حسين، الله ويا ما انسى. شاء الله، خير ان شاء الله. شو عمك.